من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليڪم حق موجود سڄي سنگت خوش هوندي چاڪ چڱا ڀلا هوندا اميد ته سڀني دوستن کي عيد الاضحيٰ جون لکين واڌايون جتي به هجو اتي آباد ۽ شرشاد هجو هينئر مان موجود آهيان پنهنجي ڳوٺ ڪرنور ۾ جتي مون وٽ سگهڙ موجود آهن ڳوٺ ڪرنور جو سگهڙ جيئندو ٿيٻو ۽ پاسي جو ڳوٺ آهي تاج محمد شاهه جو شاهه اسماعيل شاهه موجود آهي ۽ منهنجو پرائمري استاد محمد جمن ٿيٻو جيڪو استاد ٿي رهيو آهي اهو به موجود آهي ۽ هتان کان بيڪ گرائونڊ ۾ واسن ٿيٻو اهو به اسان سان گڏ موجود آهي هاڻي هلنداسين سائين اسماعيل شاهه ڏانهن جيڪو پاڻ کي ٻڌائيندو عمر ماروي تان شاعري سائين واهه مارو منهنجا ملير ۾ ڌارين ڌڻ، مارو منهنجا ملير ۾ کين ڪوڪڙ جو ڪڻ، مارن نه ملير جا آئون واسيان سڀئي وڻ، واريء وڇاڻا ڪن اباڻو اوڇڻ، وسرن نه ٿا وجود مان مون کي سانگيء سڄڻ، اٿندي ويهندي تن اباڻن جي مون کي آ هينئين منجهه اڻ تڻ، سا واحد وائي ڪيئن وساريان ٻي منهنجي لاکينن جو لڇڻ، ارٽئو لوڙ ۾ انهي جي آسري ۽ ڪالهه ڇڏيو هو مون ڪتڻ. هيال م لڳا نوني جي آسري به هو پنوهارين جو پتڻ، تن اباڻن جا عبدالرحيم چي آئون ڳائيندس گڻ، پر ڏوٿين لا ڏاهري چي مون کي هينئين منجهه اڻ تڻ. سبحان الله. سبحان الله. پو روئي ڪيو آ مرڻ ڏسڻ کان تر ڏوٿين جي آ. الائي الا واه سائين واه. محشر جا عمر سومرا ۽ ڏينهن ٿو اشارا، پر هميشه هت نه هوندين ۽ وڄائيندين وارا، جيئن لڏي ويو سڪندر، ٻيو لڏي ويو دارا. ڪٿ جم جمان سلطان هو ۽ جنهن سان هئا 900 نغارا، ڪٿ هامنس ۽ ڪٿ قارون هڄي ويا هچارا. ڪٿ شداد ڪٿ فرعون هئا ٻئي موذي منهن ڪارا، ڪٿ حسن ڪٿ حسين هئا ٻئي سيد سوڀارا. ڪٿ حضرت سليمان جنهن سان هئا جن جا ددڪارا. سبحان الله. سي به مڃي ويا نه امر الله جو ۽ پاڪ ڌڻي جا پيارا. ملڪ نوني لئي ماتام ڪيو جنهن جا هئا عرش منجهه اوتارا. ذائقة الموت ڇنيو ڪري ڇورا. آسين اميدن ۾ ڪوٺائي پيو ڪنوارا. خوف رکو نه خالق جو ۽ جيڪو اٿئي قادر قهارا. پار تنهي منهنجي پنهوارن جي ۽ جيڪي رهن ويڙهين منجهه ويچارا. کين گاهه گهرن الله وجهن للر منجهه لابارا. تن اباڻن جا عبدالرحيم چئي منهنجا جلن پيا جيرا. پر ڏوٿين لاء ڏاهري چئي منهنجا نيڻ ٽمن پيا نيارا. سبحان الله. جيڪي هت مينڍا ڪيان ۾ ميرا، سي ته وڃي سموئيندس ساڻيهه ۾.